هلو the ڪڏهن اسان جي قسمت کلندي. ڪيڏا جيڪو آ سو گفٽ ڏنا آهن، ڪنهن مهل پاسڪن ۾ ڪڌ، ڪنهن مهل ٻڪريون ڏين. هيرا ماڻهو سائين قسمت وارن کي ملندا آهن. امان جي ته دعا لڳي ٿو ڪم نه ڪيو. چئي پئي توکي لال ڪنوار ملندي، ايڏو سهڻو ماڻهو ملندو ته معنيٰ ڳوٺ ۾ ئي ڪونه هوندو. بس سائين هاء هاء منهنجا مولا ڪڏهن ٿو ڀاڳ کولي اسان کي جو ڪيڏو ماڻهو جو ديدار ٿو ڪرائجي معنيٰ شادي ٿي پئي اسان جي ته قسمت کلي پئي اسان جي. هي ٿڪ به گهڻو ٿي پيو آهي ننڊ به اچي ٿي لڳي ٿو ٿورو آرام ٿو ڪيون هاڻي اسان بس آرام ٿو ٿا ڪيون. ماشاءالله ماشاءالله عيد به وئي اسان جا ڀلا ڀاڳ اسان جي اڱڻ تي آيو الله سائين توهان کي خوش ڪريو جو هن فقير تي توهان رحم جي نظر ڪئي آ بسم الله. وڏي عيد ڪرايئي ماکي وڏي عيد ڪرايئي نه مٺائي کڻي آئين ماڏي نه ڪو جيڪو آ مان ميندي هڻائي نه ڪو مان سامان وتو ميڪ اپ جو منهن کڻي او ماڏي اچي پهتو آن ڪا لڄ حياء ڪا غيرت اٿي. توهان حڪم ڪيو مٺائي ان جي ڪري نه کڻي آيم ته مون چيو ته توهان جي طبيعت نه خراب ٿي پئي. منهنجي طبيعت نه خراب ٿئي. اوڙي پاڙي مان ماڻهو اچن پيا ته ڪنهن کي ماڻهو مٺائي کارائي، ڪنهن کي ڪو ويهاري چانهه پياري، هٿ لوڏيندو آهن. نه مان ناهي مون کي ميندي ٻيندي لڳل ته هڻائي نه توکي پادر چڱي طرح بوٽ. توکي آئون چوان ٿي نه عنايت ڪٻاڙيء شيخ کي جيڪو آهي نه اهڙا پادر هڻجن جو ڏينهن رات توهان کي ائين ڪٽجي جيئن اٺ پتڻ تي ڪٽجي. نڀاڳئو چونڪ جا نڀاڳئو ماڻهن جون عيدان وڃائي ڇڏيو بي حيائو. اصل ۾ عنايت جيڪو آهي سو نه اهو اڳي ئي جيڪو آهي سو ڪٻاڙ جو ڪم ڪندو فروٽ هلائيندو هاڻي ويچارو. وڏو فروٽ هلائيندو هو کڻي آيو هو چار انب نوء ڏي ها خبر آهي مون کي تنهنجي چار انب کڻي آيو هو. چار به کڻي آيو ها نه ڪو ئي ڪونهيس ڪو نه ڪو ڪپيانس مان ته. وري گهٽ وڌ ٻين کي ٿو ڳالهائي، نالي وارن ماڻهن کي، عزت وارن کي وري انهن کي گهٽ وڌ ٿو ڳالهائي. پنهنجو منهن مهانڊو ڏسيس، ٿڪا ٿا ماڻهو هڻنس. سونا بي سائين، حياء ڪنهن جاء. منهنجو پڳ متو يار اٿو، بيعزتي نه ڪيوس جيڪو اٿو. بيعزتي نه ڪيوس، مان ته چوان ٿي مان ڏي وٺي چيس ته لتر هڻانس، گيلياس جي جيڪا جهالر اٿس پويون، پويون جيڪا جهالر اٿس تو وانگر جڏن جي. ها، ڪنا ڪنهن جاء جا. نڪر چوانء ٿي هل، هيڏي نه ايندو ڪر. لوس لوس ڪتي وانگر ڪندو ڀڳو ٿو اچي. اسان يقين ڪر معنيٰ ڪي اسڪول ۾ گڏ پڙهندا هئاسين اسان عنايت. انهي سان پڙهندين تڏهن ته چنڊو آن چوڪ جو تڏهن ته وتين ٿو ڌڪا کائيندو انهي وانگر. هونء سهڻو سيبتو آ پر ويچاري جو رنگ ٿورو هيڏي هيڏي ٿيل آ ان جي ڪري ڏاڍو سهڻو آ ڏاڍو سهڻو مان ته چوان ٿي سهڻو ايڏو آ مان ان ڏينهن ته ائين ويٺو هو ته صوفي تي ڄڻ اونڌو پڪڙي ڪنهن پادر رکيو آ. مهانڊو اٿس ڀلو. اسان گهتم. تون به ڀلو آن. تون به ڀلو آن ملتاني کوسا تون به ڀلو آن ها. ڀلا ٿورا پيار جي هٿ سان ته گهمايا جي ڪافي پيار جي هٿ سان هل چوائي ته ڪيائين نه بيستو. ٿورو هٿ هڻو ڪو چٻرو ٻنبرو. کٿل کدڙي. ائي ابو ري هلندو پيان وڏي دير آ ڪا معنيٰ خواب پيا ڏسون اتي به معنيٰ پادر ٿا کائون هل ري تنهنجي قسمت. الائي ڪڏهن اسان جي قسمت کلندي جو جيڪو اسان معنيٰ ائين پيار جون جيڪي ڳالهيون ڪري باقي سائين ننڊ خواب ۾ به پادر هاء ويا منهنجا مولا رحم ڪجانء تون اسان جي عزت بچائي جيڪو اسان مڙئي اڳلي کي روح ۾ رحم ڏي منهنجا مولا روح ۾ رحم ڏيس هن فقير جي ڪا دانهن ورنائي ڪانه ڪا.